السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. اللهم صل على سيدنا മുഹമ്മദിൻ وعلى آله وصحبه وسلم. പ്രിയമുള്ള വിശ്വാസികളെ, സഹോദരങ്ങളെ, സഹോദരിമാരെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഏവരെയും കബൂലാക്കട്ടെ. പ്രിയമുള്ളവരെ, നമ്മുടെ സ്വലാത്തിന്റെ മജ്ലിസ് ആരംഭിക്കുകയാണ്. പരിശുദ്ധമായ ബറാഅത്ത് ദിനമാണ് ഇന്ന്. അള്ളാഹു അവന്റെ കോടാനുകോടി അടിമകൾക്ക് പാപമോചനം നൽകുന്ന ദിനരാത്രങ്ങളിലൂടെയാണ് നാം കടന്നു പോകുന്നത്. സ്വലാത്തിന്റെ മഹത്തമായി, സ്വലാത്ത് കൊണ്ട് കിട്ടുന്ന നേട്ടമായി നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ എണ്ണിപ്പറഞ്ഞ കൂട്ടത്തിലെ അതിപ്രധാനപ്പെട്ട ഒന്നാണ്, ഒരു സ്വലാത്ത് ഒരാൾ ചൊല്ലിക്കഴിഞ്ഞാൽ അവനിൽ നിന്ന് 10 പാപങ്ങൾ അള്ളാഹു മായ്ച്ചു കളയും എന്നുള്ളത്. അപ്പോ സ്വലാത്ത് ചെല്ലുമ്പോൾ, ഇന്നത്തെ ദിനത്തിൽ നാം ഓരോരുത്തരും സ്വലാത്ത് ചെല്ലുമ്പോൾ ഓരോ സ്വലാത്ത് കൊണ്ടും നമ്മിൽ നിന്ന് വന്ന പാപങ്ങൾ റബ്ബ് മായ്ച്ചു കളയണം, നമുക്ക് അല്ലാഹു തആല പുറത്തു മാപ്പാക്കി തരണം എന്ന ഒരു നിയ്യത്ത് മനസ്സിൽ വേണം. അല്ലാഹു നമ്മിൽ നിന്ന് കബൂലാക്കട്ടെ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബിയ്യി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലു അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل على النور وأهله. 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 اللهم صل على
النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على
النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله
اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم صل على النور وأهله اللهم
اللهم صل على النور وأهله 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 اللهم
اللهم صل على النور وأهله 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 اللهم
اللهم صل على النور وأهله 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 اللهم
اللهم صل على النور وأهله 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 اللهم
اللهم صل على النور وأهله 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 اللهم
اللهم صل على النور وأهله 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 اللهم
اللهم صل على النور وأهله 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 الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم أوصل مثل ثواب ما قرأناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة منا إلى حضرة روح نبينا وشفيعنا محمد صلى الله عليه وسلم ثم إلى حضرات من ماتوا منا ومن أقربائنا خاصة ومن أموات المسلمين عامة إنك على كل شيء قدير اللهم زد لهم شرفا على شرفهم وفضلا على فضلهم وعزا على عزهم وكرامة على كراماتهم يا رب العالمين അള്ളാഹുവെ പടച്ചവനെ ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാ. അള്ളാഹുവെ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ സ്വീകരിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ നിത്യമായി ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലി വരുന്നു. ഈ സ്വലാത്തിന്റെ ഹക്ക് ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ ചെയ്ത എല്ലാ ദോഷങ്ങളും പുറത്തു മാപ്പാക്കി തരണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങൾക്ക് കാമിലായ മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകണേ അല്ലാ. അള്ളാഹുവെ ഞങ്ങൾ ഈ മൺമറഞ്ഞു പോയവർക്ക് പുറത്തു മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അവരുടെ ബർസഖി ജീവിതം സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ. അള്ളാഹുവെ ഞങ്ങളാക്കി മാറ്റിയ മാതാപിതാക്കൾ, ബന്ധുമിത്രാദികൾ, സഹോദരങ്ങൾ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, പല ആളുകളും ബർസഖി ജീവിതത്തിലാണ്. റബ്ബേ, നീ പുറത്തു മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അള്ളാഹുവെ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ മിസ്ല് സവാബ് അവരുടെ എല്ലാം ഹളറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അവരുടെ ബർസഖി ജീവിതം സന്തോഷത്തിലും റാഹത്തിലുമാക്കണേ അല്ലാ. അള്ളാഹുവെ അവരെയും ഞങ്ങളെയും നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ചു കൂട്ടണേ അല്ലാ. പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും സഫലീകരിച്ച് നൽകണേ അല്ലാ. അള്ളാഹുവെ, ഞങ്ങളുടെ മനസ്സിനാലട്ടുന്ന എല്ലാവിധ പ്രശ്നങ്ങൾക്കും ഞങ്ങൾക്ക് പരിഹാരം നൽകണേ അല്ലാ. അള്ളാഹുവെ, വിശിഷ്യ ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് ആളുകൾ എല്ലാവരെയും കബൂലാക്കണേ അല്ലാ.
എല്ലാവരുടെയും ഹലാലായ മുറാദുകൾ സഫലീകരിച്ച് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പ്രയാസങ്ങൾ, ദുരിതങ്ങൾ, ബുദ്ധിമുട്ടുകൾ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ രോഗികളായ ആളുകൾക്ക് രോഗശമനം നൽകണേ അല്ലാ. അജിലായ കാമിലായ ശിഫാ, സുഹ്ഹത്ത്, ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ കടബാധ്യതയുള്ള ഒരുപാട് ആളുകൾ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് റബ്ബേ. അതിൽ നിന്നെല്ലാം മുക്തമാകാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അതിൽ നിന്നെല്ലാം മോചനം നൽകണേ അല്ലാ. അതിന്റെ വഴികൾ നീ അടുപ്പിച്ച് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അതിന് ഈ സ്വലാത്തുകൾ നീ സബബാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ വീടില്ലാത്തവർക്ക് അനുയോജ്യമായ ഭവനം നൽകണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ കൺകുളിർമയുള്ള സന്താനങ്ങളെ നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള എല്ലാവിധ ഹലാലായ മുറാദുകളും സഫലീകരിച്ച് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അതുപോലെ മക്കള് സ്വാലിഹീങ്ങളാകാൻ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് ആളുകൾ റബ്ബേ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കി നൽകണേ അല്ലാ. സ്വാലിഹാത്തുകളാക്കണേ അല്ലാ. അവരുടെ പഠനത്തിൽ എല്ലാവിധ ഖൈറുകളും ബറക്കത്തുകളും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഒരുപാട് ആളുകൾ കുടുംബത്തിൽ ഐക്യമില്ല, ഭാര്യ ഭർത്താക്കന്മാർക്കിടയിൽ സ്നേഹമില്ല, പ്രയാസത്തിലാണ്. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തു റബ്ബേ നീ സ്നേഹം കൊടുക്കണേ അല്ലാ. ഐക്യം കൊടുക്കണേ അല്ലാ. സന്തോഷം നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ കുടുംബ ജീവിതത്തിൽ എല്ലാവിധ ഖൈറാത്തുകളും ബറകാത്തുകളും നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ദുനിയാവും ആഖിറവും വിജയിച്ച വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മാരകമായ അസുഖങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ കാക്കണേ അല്ലാ. ശരീരം കീറി മുറിക്കേണ്ടി വരുന്ന അസുഖങ്ങളെ തൊട്ട് കാവല് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ അപകടങ്ങളെ തൊട്ട് കാവല് നൽകണേ അല്ലാ. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് കാവല് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ അതുപോലെ ഒരുപാട് സഹോദരങ്ങൾ സഹോദരിമാര് ഒരുപാട് പൈസ കടം കൊടുത്തിട്ട് കിട്ടാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. സ്വർണം കൊടുത്തിട്ട് കിട്ടാതെ പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. റബ്ബേ അതെല്ലാം തിരികെ കിട്ടാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അതിന് ഈ മജ്ലിസ് സബബാക്കണേ അല്ലാ. സ്വലാത്തുകൾ സബബാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങൾ ബന്ധപ്പെടുന്ന മേഖലയിൽ എല്ലാവിധ ഖൈറാത്തുകളും ബറകാത്തുകളും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പടച്ചവനെ ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ സന്തോഷവും റാഹത്തും നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് കാമിലായ ഈമാൻ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മരിക്കുന്ന സമയത്ത് ഈമാനോടുകൂടി പരിശുദ്ധമായ കലിമത്തു തൗഹീദ് ഉച്ചരിച്ച് പുഞ്ചിരിച്ച് മരിക്കാനുള്ള ഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. പടച്ചവന് ഒരുപാട് ആളുകൾ പരിശുദ്ധമായ ഉംറ കർമ്മത്തിന് ഹജ്ജിന് വേണ്ടി നിയ്യത്ത് വെച്ചവരുണ്ട്, ആഗ്രഹമുള്ളവരുണ്ട്. റബ്ബേ നീ വഴികൾ അടുപ്പിച്ച് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ആ പരിശുദ്ധ ഭൂമിയിലേക്ക് പുണ്യഭൂമിയിലേക്ക് എത്താനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ എത്തിയവർക്ക് വീണ്ടും വീണ്ടും പോകാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. മുത്തായ നബി തങ്ങളുടെ ചാരത്ത് ചെന്നുകൊണ്ട് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് എന്ന് മുത്ത് നബിയോട് നേരിട്ട് പറയാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. അതിനീ സ്വലവാത്തുകൾ നീ സബബാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ഞങ്ങളുടെ ദുആ ഖബൂലാക്കണേ അല്ലാ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ الراحمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم.